السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد یوسف تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل یوسف ولاگ 003۔ ولاگ اڳے والا ساݙا ڈائیلاگ ہے، اگر تساں سبسکرائب کر گھنسو تاں ساݙا فائدہ ہے، اگر نہ کریسو تاں واقعی ساݙا فائدہ ہے۔ ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ موسم ٻہوں پیارا تھیا کھڑا، تساں آپ ݙیہدے پئے ہو، ہوا دے جھوکے آندے پئے، پتہ نہیں میݙی آواز آندی پئی ہے یا نہیں آندی پئی۔ اڄ وت بارش والا موسم تھیا کھڑا ہے تے خمیس ݙیہاڑے انشاءاللہ اللہ بارش ہی ݙیسی، رحمت دی بارش ݙیوے، تساں دعا کرو۔ تے ایݙوں اے روڈ ہی چلدے پئے۔ آئے کھڑے سے اس جگہ تے، تے کماند اڄ تاں ٻہوں وݙے وݙے تھئے کھڑے ہیں۔ ویسے تساں آپ ݙیکھ سڳدے وے تاں روڈ دے اُتے آئے کھڑے ہیں۔ ریڑھی والے وی آندے پئے ہن، پتہ نہیں کون وݙے مامے ہوݨے۔ او ودے میݙے ماموں ہوݨا۔ اتھاں آئے کھڑے ہیں، اڄ موسم ٻہوں پیارا تھیا کھڑا ہے، دوپہر the time ہے، روح نہیں آہدا گھر سمݨ تے، کیونکہ ساݙا گھر ہے سولر پلیٹ the system. تاں مارو پکھے بالکل سلولی سلولی چلدے ہن، تاں مارو ٻاہر اتھاں ہوا جھلݨ آیا کھڑاں۔ ٻاہر ٻہوں پیاری تے ٹھنڈی ٹھنڈی ہوا گھلی کھڑی اڄ ٻاہر۔ تسی ٻاہر نکلو تے چیک کرو کیویں ہوا گھلی کھڑی۔ انشاءاللہ میݙی دعا ایہا ہے کہ اللہ بارش ہی ݙیوے۔ تے ہݨ ویندے پئے اپݨا کوئی فنی ڈائیلاگ یاد کیتی ودے ہیں، او ویندے ہیں چھوہراں کوں یاد کریندے ہیں۔ تے چھوہراں دے نال ویڈیو بݨیسوں تاں توں تاں تلے چھوہراں آوݨے تھوڑی دیر بعد، بعد ویڈیو بݨیسوں، اپلوڈ کریسوں، ضرور ݙیکھݨی ہے۔ تساں اڄ کل سپورٹ نہیں کریندے پئے، کئی کئی ویڈیو وائرل ویندی ہے تے کئی کئی نہیں ویندی۔ پتہ نہیں ہوا ٻہوں زیادہ ہے، میکوں نہیں پتہ میݙی آواز سارے کول آندی پئی ہوسی یا کونی آندی پئی ہے۔ شاید آندی پئی ہووے، شاید نہ وی آندی پئی ہووے۔ تساں ضرور ݙسݨا ہے، اگر کوئی تھی ویندی تے آواز نہیں آندی پئی تاں معذرت کریندے ہیں بھرا، تے ملدے ہیں تہاکوں تھوڑی دیر توں بعد چھوہراں دے نال۔ اتھاں آئے ٻیٹھے سے چھوہر کول، اے پنڈی کھاندا ٻیٹھا، میں کھاندا ٻیٹھا۔ پنڈ کتھوں چݨی دی؟ اپݨی خجی توں۔ اے او پچھوں تاں خجی ݙسیندی پئی سی، اس پنڈی چݨی سے کھاندے ٻیٹھے ہیں، ٻہوں مزہ ہی آندا پیا۔ تاں درخت دے تلے آئے ٻیٹھے ہیں، تساں آپ ݙیہدے پئے سے گھر والے آئے ٻیٹھے ہیں۔ اے کیا شے دا درخت ہے؟ اے سکچین ہے۔ اے سکچین سائیں ٻیٹھے ہیں درخت دے تلے، تساں آپ ݙیہدے پئے سو، ٻہوں مزے دی چھاں ہے تے ٹھڈی ٹھڈی ہوا ہے، مزہ آندا پیا نہیں آندا؟ ویسے مزہ بڑا آندا پیا۔ ہیں؟ توں کݙے آیا ودا؟ ایݙے ݙیکھ رہیا کیمرے۔ ایویں میں شے گھنݨ۔ ہاں، توں میں شے گھنݨ۔ کتھوں گھنسیں؟ آمی کوں۔ میݙی گھن آسیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ کیش گھن آواں؟ میݙے ݙو لڈو گھن آواں، پنج پنج۔ اچھا۔ ٹھیک ہے، ون جلدی گھن کے تے بھائی دا آ تے بھائی دا ون۔ پنج پنج لڈو گھن آ۔ تے میݙی وی شے گھن آ، ببو دی گھن آ، دادی دی گھن آ۔ ولا واپسی اتھائیں والا ہیں، کیونکہ چھوہراں کول ڳئے تے چھوہراں آکھیا ویڈیو بݨیسوں سیکنڈ ٹائم۔ او چھوہر میکوں ہکل ماری اس آکھیا، اوئے، میکوں ہتھ ہلایا، اس جواب ہی نہیں ݙتا۔ کم چیک کرو، اڄ موسم میکوں وݙا بارش والا لڳدا پئے، تساں آپ ݙسو بارش آسی نہ آسی؟ ایݙوں ݙیکھو، ٻہوں انتہائی پیارا موسم ہے، بڑا مزہ آندا ہے اس موسم وچ۔ چسا گھنو، چسا ہیں۔ لائک تے سبسکرائب کر ݙیو یار، پلیز یار۔ تہاݙا کی ویندا ہے؟ اچھا، میکوں ایہو کوئی ݙسو چا۔ آ تہاکوں شعر سݨاواں، میݙی معشوق آکھے، توں نا میکوں محبت دی سزا ݙے۔ میں سارا کجھ نا ݙیڑھی ڳالھ ایندی ماء کوں ݙساں۔ میں کہ انہاں محبت دی سزا، آئی وات اوندی پیشی لڳی پئی ہئی ماء کوں۔ اڄ میݙا خیال ہے پوسی تاں پݨی کونی آئی۔ ڳالھ ہی ختم۔ مزہ آسی مزہ، یاری نبھاوݨ، محبتاں نبھاوݨ کوئی سوکھا کم ہے؟ تساں میکوں ݙسو، محبتاں نبھاوݨ واسطے دل، جان، گگڑے، پھیڑ تے پیر، لت، ہتھ، زبان، اکھ، ہر شے لڳی ویندی۔ وت یاری نہیں نبھا سڳدے وے، ہاں۔ لائک تاں کرو تے یاری نہیں وے نبھا سڳدے تے یار، تہاݙا لائک کرݨ اچ کے ویندے؟ میکوں ݙسو۔ ہاں، کوئی ویندا لائک کرݨ اچ یا نہیں ویندا؟ تساں لائک کرو جلدی جلدی، میں انتظار اچ کھڑاں۔ اڄ لائک اس ویڈیو توں 1K like ہووے بس، میں زیادہ ڈیمانڈ نہ کریندا، 1000 لائک پلیز یار، پلیز۔ نہ، میں تاں نہ آندا، تساں ونڄو۔ نہ بھائی نہ، اوکا نہ۔ انہاں آکھیا، او پنڈ تے، میں آکھیا، پنڈ تے میں نہ ویندا۔ اے او کھڑیاں خجیا۔ اس سمے تے پنڈ پٹݨ اسپیشلی، او ݙسدیاں کھڑیاں سن، تو خجیا ݙسی، او ہلدیاں کھڑیاں اوئے۔ اے ویندا پیا اُݙے پنڈ پٹݨ تے میں آہدا میں نہ ویندا، میں تاں نہ ویندا بھائی۔ نہ، او کئی نہ، ایݙے پرے کون ونڄے؟ تساں ݙسو ویور، ونڄݨا چاہیدا ایݙے پرے؟ ابو آہدا نہ ڳیا کر۔ توں ونڄ پٹ آ، میݙے واسطے پٹ آݨے نا۔ ہاں۔ کیڑھی پنڈ اے آلی؟ اے آلی۔ اے کن چیک کران۔ مزے دی تاں اے واقعی ہے نا سانوں۔ اتھاں آئے کھڑا پنڈ پٹݨ، ایݙیاں اچیاں اچیاں عثمان ہے، وٹا مارے آ تلو کھڑے ہیں شودے غریب بڑا۔ قسم ہے روٹی کونا کھائیں۔ یار، وٹے تاں آ ڳئن، میں مریندے ہیں، 2 منٹ صبر کر۔ اے چڑی دا آلݨا چاہیدا ہے۔ ہاں، اے ہے۔ ہاں، کیا بات۔ دی پوجا تھی ونڄے، وت کو وٹے اچے ویسن۔ ہاں، اے ڳالھ تاں صحیح ہے۔ میں کہیں کو پنڈ دا داݨا لبھے، او اے 100 ݙے تے تیری مہربانی یارا۔ ہاں، شکر کوئی تاں نیٹ جلے ہی آ۔ کیمرے ہٹا تے میری کھول بول۔ اے ہݨ ݙیکھ ڳولیندا، ݙیکھ کوئی ملاپ ہووے، پنڈ دا داݨا چیک کر رہے ہیں، لبھسی، لبھسی۔ غور نال دیکھیں۔ اے لالا نپے نا۔ ہاں، ݙیکھݨ وار تے ݙکھا۔ اے ہوندے چلڑیاں دا آلڑا، ماشاءاللہ، کیویں خوبصورت کر کے بݨائے، چیک کرو۔ ہٹے اوئے! مار دے۔ اوئے، چڑیا اݙی ہے۔ مار رمضان وٹے آندے پان تلے۔ اے ہݨ کاسی آئی وے۔ اے ونا، ونا ہے، ریکڑ ونا ہے، ونا ہے، ونا ہے۔ ݙکھائے اوئے۔ ودی ہوسی کاشے۔ میکوں تاں ہک نہیں لبھا، مرو۔ اے پیا، پیا۔ تیرا ادھار لاوا یا آپ کھاوا۔ اوئے کو لبھسی؟ نہیں پتا۔ اوئے لاپو۔ بابا، میں تاں بکھا آیا کھڑا ہی۔ اوئے، میں سمجھا پنڈ لبھ پیا، وٹا ڳولی ودے وے، مرو شالا۔ او یار، کو مارے، مارے تاں ڈھڈ اور تے ݙے، وا توں بکھا وا، توں ہر مہینہ گھندا نا۔ عرفان علی، توں کوئی وٹا مار چا۔ کیوں؟ بھئی، آواز جڑیندا رہویں، ہے نا؟ آئے، بڑا مزہ آندا پیا۔ او دھیان وٹ۔ اللہ میݙا بچاویں، وٹا تلے آیا تاں اساں مر ویسوں۔ کش آئی ہے تلے ہو۔ اوئے کش آئی ہے بڑے۔ میکوں تاں اے بڑے کوئی ماں کوئی ݙیو چا ہک دا داݨا ہی رات لبھ پیا وے جیو۔ ہیں، ہیں، لبھ پیا، لبھ پیا۔ اوئے لبھسی۔ اوئے لبھ میݙا پیو ماں۔ حال اوئے۔ اوئے، اے کھادا ہویا، میں نہ کھاندا۔ اوئے لبھ پو، میں کیمرے چ ݙیہدا وداں کہ انہاں کوں پنڈ دے داݨے ہی ݙیکھݨ ݙیو، ملدے ہیں ساکوں تھوڑی دیر توں بعد۔ زور لا، زور لا۔ Welcome back جی، آئے کھڑے اتھاں، اے چھوہر ساݙے نال آیا کھڑا ہے۔ ساکوں اتھاں ہی ݙکھایا سے کہ اتھاں نا ٹورنامنٹ تھیندے پئن، او پیج کوں کریندے وڑے صاحب، میں کھانا کھانا سپاری۔ رام رو میری جاہ دی سجی کھڑی ہے، او پیج کوں کریندے وڑے صاحب، 5 تاریخ کوں ہے میچ ٹورنامنٹ دا۔ تے ہر جمعے تے جمعے، اس جمعے یعنی کہ اڳلے جمعے تے سٹارٹ تھیسی، اودے اڳلے جمعے تے ختم، یعنی کہ ست ݙیہاڑے میچ ٹورنامنٹ ہوسی، تہاکوں ݙکھیسوں، ٻہوں مزہ آسی۔ تے ایݙوں آئی کھڑی ہے کرین۔ سو ݙیہدے پئے ہو، اے کرین ایݙوں آئی کھڑی ہے۔ تے اے اسے کسے جگہ تے اس کرین کوں اتریسن، یعنی کہ اے ٹنگی لݙی کھڑی ہے گݙی دے اُتے۔ ݙیہدے پئے ہو، ساکوں درخت آئے کنے صحیح ݙسیا۔ اے اس جگہ تے لہسن شاید، ایویں ڳالھ نہیں، اس جگہ تے نہ لہسن شاید۔ بالکل۔ ہاں، تے اݙی اُݙے جھا ݙیکھݨ ڳئے ودن، ݙیکھݨ انہاں کوں جیڑھی جا پسند آسی، اتھائیں لہسن، تہاکوں ضرور ݙکھیسوں کرین کیویں لاہندی ہے۔ ݙیکھا سݨیا تاں اسے کرین ٻہوں آسانی نال لاہی آندی ہے، ݙیکھݨا پہلی دفعہ ݙیہدے پئے کرین لاہندی کیویں، تہاکوں ضرور بندہ ویندا پئے سلام۔ وعلیکم السلام۔ اس جگہ تے کوں اتریسن، ݙیکھو۔ او زنجیر ٻدھے ہوئے تے اوکوں کھلیندا کھڑا ہے پہلے تاں۔ پہلے زنجیر کھلسن تے ولا اے اتھاں لاسی۔ تلے مین جگہ تے کھڑا ہے نے۔ ذری بھی تلوں جھا نہیں بچی، ݙیکھو چیک کرو۔ وٹا توں لاسی تے سدھی تلے آسی۔ ݙکھیسوں تہاکوں ضرور۔ ادمی تاں کھلیندے ودن ݙیکھاں۔ اے اڳوں زنجیر اتھے ہی ٻنھا کھڑے، ݙیہدے پئے سے آلا۔ ایکوں کھلیسے نجی طریقہ۔ ایݙوں اس بٹے دے اتے لہیندے پئن، بٹے دے نال نہ اسے جگہ تے لہیسن ایکوں۔ ݙیکھو لہندی ݙیہدے، میݙا پہلا ایکسپیرینس ہے لہندا، ݙیکھو لہندی کیویں۔ چیک کرائے تساں۔ او تلوں بلیڈ چوائی تا، او ݙے ݙے۔ ہیں، ہٹ نہ، اڄ پٹی آسی آ۔ ݙیکھاں اے لہندی کیویں اس جگہ تے، پتہ تے اتھاں لڳدا ہے نا۔ اے واہ بھائی واہ، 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 واہ۔ اے لہندی پئی ہے، چیک کرو۔ اڳوں پنجا لیسی زمین تے پہلے، بعد اچ تلے لہسی۔ اے ایکسپیرینس چاہیدا اس واسطے، بندے دا تجربہ ہووے۔ چیک کرو، لہندی چیک کرو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اڳلا ٹائر تلے لایا ہے، چیک کرو، اڄے تک زمین تے کونی لڳا اڳلا ٹائر۔ او، او، او۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او لڳ ڳئی ہے۔ ڈرائیور ایݙے گݙی کوں مڑیندا ودا، چیک کرو، ہݨ ساݙے اڳوں آ ڳئے کرین، بالکل سیم ٹو سیم۔ ہݨ اڳوں بمپر لیسی۔ اے لڳ ڳیا وے۔ ہٹ ونڄے۔ بسم اللہ۔ بس بھائی، اے لہہ ڳئی وے، او کجھ آئی۔ ݙیکھݨے کھڑیندے کتنے تک او جائی ݙکھیسوں جتھاں کھڑیسن۔ ہݨ ویندی پئی اݙے تے، پتہ نہیں کھڑیندے کیڑھی جا تے، او جائی تک ضرور ݙکھیسوں، نہیں تے پچھوں پچھوں ویندے پئے۔ کیڑھی جا تے کھڑے ہیں؟ اپݨے دفتر ہے۔ کیڑھی جا تے تھیندا نے؟ اے سامݨے کھڑے۔ اچھا، ݙیکھاں اݙے ہی ویندے پئے، اتھے تک ݙکھیسوں کیڑھی جا تے کھڑیندے۔ ݙیکھو میں انہاں کوں آکھسوں صحیح ہے، تھوڑا جیہا وچ وڑا ݙے، ویو کیپچر کر کے نکل آسوں، ݙیکھاں وچ وڑا ݙیندے۔ وڑا ݙیسن۔ ہاں، آکھیں صحیح چا نا۔ پتہ ہی ویندے تاں پتہ ہی ملدے ہیں، ݙکھیندے ہیں، کتھاں کھڑیندے۔ ہݨ آ ڳئے ہیں اس گھر دے اندر، اس گھر دے اندر کھڑا ہیں، ݙیکھاں دفتر تے آ ڳیا انہاں دے۔ ݙیکھاں ساکوں اندر ونڄݨ ݙیندے۔ ہاں، ایک کھڑا ہی نہیں تھا۔ اتھاں ہݨ کھڑا ہی نہیں۔ اے دفتر ہے انہاں دا۔ آ جا، آ جا۔ اے ہݨ ویندے پئے نے، سب ݙکھیندے ہیں۔ اے تاں کھڑا ہی نہیں۔ اڄے ڈرائیور وچ ٻیٹھا ہے۔ اڄے ݙیکھو بند کونی تھئی، اڄے تاں اتھاں ہی چلدی کھڑی تھی۔ ڈرائیور ݙیکھو اتے چڑھا ہے خیر نال۔ ایک ہی کنے دے پئے بند تھئی ہے۔ سارے صاحب جی دا نال بڑا۔ اس کو بلائیں گے، بنائیں گے۔ اے ہے مالک گݙی دا، اے کھڑا کھڑے والا۔ اے مالک گݙی دا۔ ایݙوں گݙی توں نکل آیا ڈرائیور صاحب، ݙیکھاں ڈرائیور صاحب آندا پئے، یا ڈرائیور وی وݙے اوکھے ملدا۔ اے دفتر ہے نس۔ رات سیکورٹی والے ہی ہوندے تے یک سسٹم کھڑا ہے۔ دلو؟ ہاں؟ چل، بندہ جا۔ ہݨ ویندے پئے گھر تک، گݙی لا چھوڑی نے اساں ولے ویندے۔ تے گݙی ایݙوں ہی آ ڳئی ہے بھائی۔ اے گݙی اس گݙی کوں لا کے واپس آ کے ایݙوں ڈلدا ہے لو۔ عثمان ایݙوں ڈلدا ہے۔ اے ایݙوں آیا سے۔ ایݙوں گݙی لا کے واپس آ ڳئی گݙی۔ اس سالے ڈرائیور نکلدا پیا ٻاہر، خیر نال نماز پڑھی ہے۔ تے ڈرائیور نکلدا پیا ٻاہر۔ لا چھوڑی وے۔ کیا بات ہو؟ او کال تے لڳ ڳیا، میری ڳالھ دا جواب ہی نہیں سی۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے تاں ہک لائک، سبسکرائب تے نال آلے بیل آئیکن دے بٹن کر ݙیو پریس، تاکہ جیڑھی ساݙی آوݨ والی ویڈیو سی تہاݙے تک بآسانی نال پہنچ سڳے۔ ہݨ ویندے پئے ہیں گھر، کیونکہ اتھاں اس جگہ تے آئے ہوئے تے ہک ݙو ویڈیو بݨیسوں ٹک ٹاک واسطے، ویڈیو بݨا کے بعد گھر ویسوں، بعد کل نواں ولاگ بݨیسوں۔ اگر ساݙا تہاکوں اے والا ولاگ انتہائی مزیدار تے فنی لڳا ہووے نا تاں لائک تاں ضرور کرݨا ہے نا، نال آلے بیل آئیکن تے سبسکرائب بھی ضرور کرݨا ہے۔ اللہ حافظ عثمان۔ اللہ حافظ۔